الحاج شفیق شیر افریدی دا الحاج کاروان نامزد امیدوار برائے حلقہ پی کے یوسل پینزہ ضلعۂ خیبر انتخابی نخا دا چھت پکے تکڑا او تعلیم یافتہ زوان ستاسو دا ووٹ صحیح حقدار دا قوم خدمتگار دا الحاج کاروان ذمہ وار الحاج شفیق شیر پشلم جولائی باندے شنواری افریدی ملاگوری او شلمانی ٹول مردانہ او زنانہ د کورونو نہ روزی او پچھت پکی باندے مہر لگوی او الحاج شفیق شیر افریدی بریا لیکڑی چستا سو مستقبل روخانشی.